یو د جون بل د هجران سخت گرمی دا په هرځه کې پیمان سخت گرمی دا پیخوریان نه پیخور د نور نه تنگ دی خلک وای په ملتان سخت گرمی دا چې بجلی نه وی او ماشی دی راگیر کی په سپیړو و هزان سخت گرمی دا حجامت پا کیوں کتنے لڑکے ہیں تمہارے تین کیا کرتے ہیں ایک ڈاکٹر ہے ایک انجینئر ہے ایک چور ہے چور ہے چور کو گھر سے کیوں نہیں نکالتے وہ تو گھر ہی چلا رہا باقی تو بے روزگار چاہیے نہ پیسہ چاہیے نہ